دی واری جئیں ویلے ڳل نال لائس، میݙے آقا فرمائے، نانا، قبر دی جا ݙیسیں؟ جئیں ویلے قبر دی جا منگیس۔ اللہ۔ آؤ جی آؤ، ٻہوں ٻالے ہوندے۔ شالا وسدے رہو۔ ملک صاحب، ٻچڑا تے پتراں نال آباد ہووے، تہاݙی زندگی دراز ہووے۔ حسین دے دربار دا صدقہ، تہاݙے پردے سلامت ہوون ساراں دے۔ ملنگ سید دعا منگدا کھڑا وے۔ تہاکوں کوئی اللہ ݙکھ مصیبت نہ ݙیوے۔ ایہو غم امام دا نصیب ہووے۔ دنیاوی غماں ݙکھاں توں مولا تہاکوں امان ݙیوے۔ سبھے ہک رباعی چا سݨو، ݙو بند چا سݨینا۔ میر انیس دی رباعی چا سݨینا۔ ہاں، سید لکھدا ہے، دو بار کہ تا حشر نہ بھولے گا زمانہ، کوٹ خیبر میں اکیلا اسد اللہ کا جانا، یہاں مشق لیے نہر فرات پہ عباس کا آنا، وہ باپ کا قصہ تھا، یہ بیٹے کا فسانہ۔ گر قلعہ کفار کو حیدر کرار نے توڑا، یہاں لوہے کی دیوار کو علمدار نے توڑا۔ کوئی ہووے ہا، میں معصومہ دا بند پیا پڑھدا۔ جیڑھی قم دے شہر وچ میں قربان تھی پوواں، سم ڳئی ہے۔ کوئی ہووے ہا، ول آکھے ہا، میݙے ویر امام رضا کوں، تیݙی بھیݨ مسافر بھل ڳئی اے، ات ویر ایران دے راہ توں۔ او متاں کوئی پکھی اڄ ݙیکھ گھنے، بن چادر میں دکھیا کوں۔ قربان ونڄاں میں ویرݨ توں، مل ڳئی اے زہرا بھرا۔ آؤ مل۔ رحم اللہ من قرأ الفاتحہ۔ بسم اللہ۔ اے مالک سئیں دے ویہڑے دا سݨ مومن۔